alaabtan beri ah wax badanna looga qaatay lacag badan intaa gabar u geysanay suudaan oo jeen iyo waxay degantahay driftwood qofkii yaqaano marka insha allah qofkii lacagtaas u tegay alaabtii dadka ku dhaqayso xataa suuq carafta ee carfayso se u carafto marka alaabtan qasata wallaahi waa iyada waa وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي من رشادي أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي. السلام عليكم ورحمة الله وبركاته وولاشين أيان لول أصحاب تجنل كي يكوحر وحايد الله يسور الدوال سيئتين مئيفي عنتهين وحايدين وذا بود إسكراب إن شاء الله كفائدهست وحاكسه ميثانينا سكر كفاي أفين أو بودي واش مالب أفرت الشيء كسه ميثانينا أصحابته هداد هين محالة بودي واش كاس وحكو بدلن كرتا قصب مؤهو صابون ياش أرغانيك سيدة مد أو عانا أريك كسم ميسان مد باباي كسم ميسان جوست مد كيو كامبر كسم ميسان وحاق قدان أول ميلا هيلت ستور كوردن ويق قدان واكسو قدان كرتا جيد كاروت كلو حقا وكو حقي كرتا تاسن وكو درسن كرتا مارك آني هاد لكن أفين بودي واش كاسا هيستا أكو قصناها إن شاء الله nala socda alaabta alaabta waxaa waa aroosyada ma aragtay lagu kiliin gareeyo ee gabdhaha suudaanta ku kiliin gareeyaan marka asxaabay ila socda insha allah qaadaa soo qabsanaya raalli ahaada حابي إجرى لهذا قاعدة يكبر دون تي مثل لهذا ماشي عم حاكو هستا كافي لما قاعدة أكو شفتي كافي أنا كاس واي جدي كاس واي إني كفاية كسمة سكر تأوس إهين كافي ووكل يهيك مدو حاجة أو بودر بودر عمل إيه كاس ما كسمة سكر كان أسجع إسكراب عمل إيه أنا أوجد مؤجي ما أرتاح أنا في حنا في رجع الجري رأب بذق معهن كان أقرأ الرواية كسم يستي إن شاء الله هي واتنا سكرتنا إن شاء الله أيضا هكو درسنا هنا أيضا الله بقعدو إن شاء الله هكو درسنا هنا ملب أسجع إن شاء الله الله بقعدي malabku maasha allah korku wuxuu ka dhigaa shaini iyo maalab katar galoobin galoobinu kaaga dhigaa markaa ku dhaqdid asxaabi alaabtan soo tijaabiya insha allah waxaan idin leeyahay waxaa idiin soo gelinaya inaad soo tijaabisiinaan jeclahay inaad iska soo geliyo maoho waqtiga idin gelinaya waa idin tusaya walaalahay aad jecel ani waa ka faa'iidi ninkan iiga faa'iideysta waxaa waaye janalkana commentiga iyo liked iyo kala baqaylna waxaa idiin tusaa inaad ka faa'iidaysatiin aan rabaa maarat intaa fiirisiin ha dhaafina idinkaa idiin soo geliyay maarat inaa iga faa'iidiin aan rabaa insha allah alaabtan been idiinma sheegay suudaanta alaabta ee gabdhaha aroosadaha ku dhaqaan waaye magaanti alaabtan beriya wax badanna looga qaatay lacag badan intaa gabar u geysanay suudaan oo jeen iyo waxay degantahay driftwood qofkii yaqaano marka insha allah qofkii lacagtaas u tegay alaabtii dadka ku dhaqayso xataa suuq carafta ee carfayso se u carafto marka alaabtan qasata wallaahi waa iyadii waa soo xasuusane jeedin alaabtan musqushaa tegay maasha allah gacmaha lugaha kor ka dhan yaa waxaan idin leeyahay gabdhahay isku dhaqa maasha allah gabar keliya ma wiili gabarbu waa la isku dhaqi karaa ma aragta wiilasha single ahaadaan kuwa xaasaska ahaadaan abaayooyin waxaan idin leeyahay wiilasha dimaashayaalkii hala sii igan ha isku dhaqaan wiil iyo gabar waxaan idin leeyahay korka ha lagu kiliin gareeyo alaabtan maasha allah saxaabe waa taasaa bodi scribkeen saasuu noogu soo baxay jeeda.
كل محمد الله يعني هروات دو بو ديسكراب كان في الجلوفس كاس كسارايا لكن بين اللي مشي جاي جنا القوا كسو بحيد وكان حاجة على إنك وجدين إن إن تصو جنا كنت أسوق لي أسلم مركي كبحيد صوت إتهاي كاميرا يوم حارك واحد نبود مجد أو واحد ولا جاي أركين وحنجع على واحد إن تصينا واحد عادي أو موضوع إنه نقضه مجعلي وحال فهمين إن إدين صوت ليه مركوات أصحابت وأجدين يا لاشين أيام لول واكسة كفا إيديستا وحيدين سو قليسي وقتي قليي مثلا تعلاب تنسوق انتا كدونا سو قالي وقتي قليي وحاوا إيدين كان كفا إيديستا يا كفا قريا وإسكيلا سكرت ملبك إفرتين ويا لان علاقة وإذي بريا يا كفا إيديستا وحايدين لي وحي قبانا يا نقوغهي مارك إن شاء الله واسكسو رعسينا وان اسكسو نقونا هنا إن شاء الله وكاسا ولا لي عن جعلها طبعا قعمضوا وجيدين إن اسكو ميت إهين ما شاء الله مركو حان لي أصحابي كفا إيديستا بحشا خلصو يزقري خلصو استعماله هدا كفا إيدين بليز كومنتي وحانقولا إيه وريبا وحفرين إيه يسو الدير إن شاء الله وحان لي كومنتي لايكتي شير كجنال كهكالا بقايا لنا ولاشين أيا لول أيضا بويدين سو حاجر بحضاي إذن كانوا ما شاء الله صراحة قبتيرة إذا هاي جنال كهلصاء عمرو أصحاب تعصب نوح هذا الله يسور دوا هذا قلب الفرنك يسور دوا هذا جرو جرو جيني واي إن شاء الله هذا الله جنب سبسكرايبس جري جنب ليل كفرتة نوح هذا دام بكرنا هاي بهد أصحابي سور دوا هذا أصحاب تكومنتي إذا قروح بدن إيه سو قرت أباي مع أنت مين سو كو بكري سلا هذا هديهن نور هديهن كلتون وبدنتين أباي قبل دام مين سو كو بكري هدا إذا كلت وحمان إذا كجمع كلتين قمر ما شاء الله أباي قبلها إيسو ديو كومنتيات والله إنا إذن حسابين كرين وان إذا أغهي إنا إذا أغهين هم ملايينين وقرالة دا إذقوسو جواب وان بيز يا إسكا أحاي يا وإيه المولي هدنا أيه أو بيبي يرلوكين أو هيسا أحاي إنا قرق هوشي إسكايس ربضانا الوجرة لكن قف كستو أو كومنت إيسو درساستو يوسو قرق إيسو دعوان إنك إغم هاد علنا يا كومنتيق أسو قرتين iyo qoraaladin dhirigelna iso qortin ilaahay ajir xasanata idin ka siiyo in insha allah saasan in kaga tagay assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي.